دوباره میریم سر وقت مقایسه گرافیک واچ داگز و بازی جی تی ای وی. وقتی تو شیر آبو میزنی، یعنی این شیرای آتش نشانی رو میزنی، پشمام، تو جی تی ای وی اون آبه از ماشین رد نمیشه، یعنی میخوره بغلا، از بغلا میریزه بیرون، ولی تو واچ داگز 2 یارو از وسط ماشین رد میشه. پشمام، واقعا خارمادر فیکه. تو جی تی ای وی اگه کرکترت بخوره به آب، خب آب فشارش زیاده دیگه، قاعدتا باید پرت شه اینور و پرت میشه اینور. فکر نکنم تو واچ داگز همچین اتفاق. بله دوباره رد میشه، کلا با شیرای آتش نشانی واچ داگ مشکل داره. حالا میبینیم سر وقت جی تی ای وی، وقتی اگه شلیک کنی رو شیشه ماشین، میبینیم که آقا 3 تا 4 تا 5 تا مثلا 6 تا داره میخوره تیر، بعد تازه شروع میکنه به شکستن، که به نظرم این فیکه. واچ داگز 2 بهتر بود، با 2 تا تیر کلا ترکید. تو جی تی ای وی این ترور رو که دارید میبینید یه ذره داره خراش میخوره زمین، ولی به احتمال خیلی زیاد بلند شد. حالا بریم ببینیم واچ داگز چه اتفاقی براش میفته. واچ داگز میخوره زمین، غلط میزنه. به نظرم که واچ داگز بهتر بود واقعا.